Önde kucinde endi. Doğru ne koydun? Doğru ne koydun? Ona da çekeneyim, onu da yapamayacağım. Botalo bache we پریس ہو گئے جی ٹوٹل پریس ہے یہ مشکل ہی بچے دے ہونے اللہ کرم کرم جی اللہ کرم کرم جی وہ ایک جڑا بچ گیا نا ہوں جی اللہ ہاں بندہ مر رہا ہے رحم کر میرا مالک
चलो चलो।